درابات شرپنده چارو گوشدارو که منای ساخامو شرندو جگه نشته و شدراب سلامت باته امروز بهار باته شرپنده یک ذاتکاری گوشید که یک حق سے چا هزاران لفظان گیشتر قصه کد کن چریشیا عکس ارزش تو همیت ظاهر و پدر بید شما بلوچ عکسکار ورنائی عکسکار ازمکار کمانچر بلوچ بابتا حلمیہ زانے تو سرپدے کہ سوشل میڈیا اتہا انٹرنیٹ اتہا شمارا ہزاراں کمانچر بلوچ عکس گندگا کھانت کا یا بلوچستان ارچ وڑے ندار گومتی کیمرہ چما عکس بند کتا قید کتا ہپا زمان گانی آترا پاری زتگن پا میں واسطہ پا آو کی پدری چھے واسطہ مرگو چرندو پرندہ بگر لیلو کا درچ کو بوٹا کو دار آمک زیبا ہیں ندارگ کمانچر بلوچاوتی کیمرہ تہا بند کتگ شما سرپدت کے لہتی وادین کے کمانچر بلوچ ہمیں اکساں وتی گام فریم توکا کنگائیں وہاں پا بہا یاترا آن لائن آئیے یک سسٹمی بندات کتگ کے ملک کجام کنڈی اگر کسی نشتہ ہے در ملکا نشتہ امی اکس فریم تہا آئیے سربت کن و امی ردا برجادارانا ملیر دوستا بزاں سر سنگار ازمی مجلس دوستا ہفت تاریخہ بزا ہفت مئیہ یکشنبہ روچا یک ہمی وڑے مراگشی اردہ تک بزا یک عکسی نمائش یک ایگزیبیشن ہے کیا یہ تہا ہم یک فریمانی تہا یہ کنک بند و پدا کے استے مردم کہاں زورا بہا زورنتے وتی سنگتاں یا وتی اما دوزوائیں مردم گفٹ کرن دے انتے او یہ رید ہمیں وڑا بڑھ جائیں او ای مراگش بوگا ہی ہفت مئیہ ماسٹر امام بخش لائبریری صدیق میتا ملیرہ ماسٹر امام بخش لائبریری نامداریں جا گئی ملیرہ کا شمارہ وے کسیہ جست کرنے کے صدیق میتا کا ماسٹر امام بخش لائبریری کو جائیں آج شمارہ حلمی اثر سوچ کت کن تو اشیے ایڈریس ڈس و نشانہ گشت کت کن وہی مراگشہ سرسنگار ازمی مجلس کرگائیں وہ ای ایگزیبیشن کسی بوگاں ہیں بیگا ہے نیم روچ ہے 2 بجا بگر تا شپے 9 بجا علمیہ وتی سنگتاں وتی دوستاں ایگزیبیشن واسطہ یکسی نمائش بابتا آلوی دیے شما وطن بروے وتی سنگتاں ہم بیورے گوئے ہیں ازمی یکسی نمائش تہا وہ یکسا بہا مزور ہے یکسانی نیاد سک باز نہیں امی یک 2 سے 4-5 ہزار کلدار اگاں جتا جتائیں فریمانی تو کہا بہا بند شما علمیہ بار مزور سلامت باتت हिस्ट्री मेकर बलूची।